اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم. مان آهيان محمد سليمان آريجو. اڄ 26 مارچ 2025 جو ڏينهن آهي ۽ اڄ اسان ڊسڪس ڪنداسين ٽن شخصيات کي جيڪي وارهه مان لڏي ڪري اچي ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش پذير ٿيا. انهن جا نالا آهن، انور علي، محمد ابراهيم، غلام اصغر عرف بگن. انور علي ۽ محمد ابراهيم ٻه ڀائر آهن، جيڪي لڏي اچن ٿا وارهه منجهان، جن جي ڳوٺ جو نالو آهي شير محمد آريجي جو ڳوٺ. انور عليء کي ٽي پٽ آهن، منور علي، سعيد علي، سراج احمد. محمد ابراهيم عرف بروهيء کي ٻه پٽ آهن، شفقت حسين، عامر علي. غلام اصغر عرف بگن کي ٻه پٽ آهن، غلام عباس عرف عيد محمد عرف عيدو وحيد علي. غلام عباس کي چار پٽ آهن، تن مان ٽن جا نالا هي آهن، باقر علي، زين العابدين، غلام مصطفيٰ. وحيد عليء کي هڪ پٽ آهي، غلام اصغر عرف بابو. هي ٻئي آريجا قوم جا نسل وارهه مان اندازي جي مطابق 1970 کان بعد ۾ لڏي اچي ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش پذير ٿيا. جزاڪ الله.